واجہ یک آخر شپے یک یک گوشکندے گوشاں، منتواراں واجہ، یک گوشکندے گوش دارے۔ بوجیگے جاپان ءَ روگ ءَ ات، ماں دریا ءَ ڈبت۔ آئی تہا یک بلوچے، یک گجرے، یک عربے، یک انگریزے، یک اسرائیلی یہودے مان ات۔ ایشانا ماں دریا دور کرت۔ اول گجر آشناگ لگت و یا علی ولی اللہ گوشان بوت و دیمتر شت، آپ ءَ ایر برت۔ عرب یا محمد رسول اللہ گوشان بوت و دیمتر شت، آپ ءَ ایر برت۔ انگریز یا عیسیٰ روح اللہ گوشان بوت و دیمتر شت، آپ ءَ ایر برت۔ یہودی یا موسیٰ کلیم اللہ گوشان بوت، دیمتر شت، آپ ءَ ایر برت۔ بلوچ چاکر و گوہرامی شعر ءَ دپگال کرت و پہ وشی و سلامتی جاپان ءَ شت و سر بوت۔ منتواراں واجہ شما۔ واجہ شمی منتواراں۔ کون ملنگ عبدالغفور دیواری خاص۔ السلام علیکم۔ مروچی میریں کلات ءِ دیوان ءِ سنگت ساریاں، مروچی یک دگہ گوشکندے گوشاں۔ پٹھانے پاد ریش ات۔ پٹھانے پاد ریش ات۔ دکتر ءَ گوشت، تئی پاد برگ بہ بیت، اگاں نہ اے ریش تئی سجہیں جان ءَ گہینیت۔ آسر ءَ پٹھان ءَ منت۔ دومی روچ ءَ پاد ءِ برگ ءِ وہد ءَ دکتر ءَ گوشت، پٹھان ءَ بیہوشی ءِ سوچن ءَ بجن ایت، بلکہ پٹھان درداں نہ سگیت، درداں سگت مہ کنت۔ پٹھان ءَ جار جت، اناں، من بیہوشی ءِ سوچن من مہ جن ایت، من پٹھانے آں، پٹھان مرد انت، ترسوک نہ انت۔ ہمے وہد ءَ پٹھان ءَ طبیب ءِ دست ءَ کارچے، پٹھان ءَ طبیب ءِ دست ءَ کارچ ءَ پچ گپت ءُ وتی پاد ءَ وت برت۔ طبیباں پہ اے پٹھان ءِ بامردی ءَ چاپ جت۔ پٹھان ءِ بگل گوات گپت انت، رند ءَ آئی ءَ ہما کارچ ءَ زرت ءُ وتی آدگہ دراہیں سالمیں پادی برت چگل دات۔ منتوار واجہ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میریں کلات ءِ دیوان ءِ وت سنگت ساریاں، یک سوتے واناں، انشاءاللہ باریں شمارا دوست بیگ نا۔ سوت واجہ ساجد نوریانے۔ گوشی، ماہیں جنکاں بیائے آروسیں سمل ءَ۔ چکاں چاپان دارے آروسیں سمل ءَ۔ دزگوار تئی مروچی پہ نازی سمبہان۔ نقشینان دست و پاداں منی تئی انا جننت۔ ملگوراں تئی شپاریں پہ واہگے گواپنت۔ پیشانی تئی قید و سنج وڑا جننت۔ سوریں گشانے کاراں گوں کیچی ادلساں۔ سوریں گشانے کاراں گوں کیچی ادلساں۔ مندریکے دست شوکیں تئی لنککاں دیاں۔ گرانزیکے دراجیں پونز ءَ جیگ ءَ ستارے۔ بالو گوشاں تئی سور ءِ نازینک ءَ ہم جناں۔ آتاراں وشیں بوہے، آتاراں وشیں بوہے تئی مسکیں مہپراں۔ نازیناں بالواں گوں ترا رخصتے کناں۔ نازیناں بالواں گوں ترا رخصتے کناں۔ ساجد پہ گندا مرچی پدا وشیں نوبتاں۔ گوش داراں سمل ء من وتی نرمیں ہلوتاں۔ منتواراں۔ عبدالغفور دلور خاص، کون ملنگ۔ واجہ منتواراں۔ اے وھدی من یک گوشکندے گوشاں، دلگوش دئے۔ مردے گد شودگ ء مشینے زرت، آئی زال سجہیں میتگ ء زالاں پہ مشین ء چارگ ء دعوت کو۔ زال ء مشین ء تہا یک پارگی 20 کلو گد مان کرت، پہ شودگی مان کرت، 20 کلو گد۔ مشین ء کساس 10 کلو ات۔ مشین گدانی شودگ ء لگ ات۔ زال پہ مشین ء تعریپ دئیگ ء آیان گوشت، اے مشین نوکیں مشینے، تنے وہدی کس ء چشیں مشین نہ زرتگ۔ اے مشین منی سجہیں گدان ء پہ یکبر ء شودیت، پدا وتش پرنچیت و ہشک کنت۔ مشین ء بار گران ء اے نیمگ و آ نیمگ سرگ ء لگ ات۔ زال ء گوشت، بیچارگیں مشینک، بیچارگیں مشینک، من ء حرام انت اگہ تو وت گدان ء تاپ بکن ئے۔ ترا شودگ و پرنچگ بس انت، تاپ کنگش منی سرا انت۔ منتواراں۔ واجہ عبدالغفور دلور خاص، کون ملنگ۔ منتواراں واجہ، یک دگہ گوشکندے گوش دارے۔ مسلمانیں ورنائے کلیسا ء شت، ہمود ء سیل چارگ ء ات۔ وشرنگیں کاڑے آتک، وشرنگیں دخترے یات۔ ورنا وت ء عیسیٰ ء بت ء پشت ء چیر دات۔ کاڑ عیسیٰ ء بت ء دیم ء آتک و چہ عیسیٰ ء بت ء پہ وت ء دعا لوٹگ ء لگ ات۔ آئی ء گوشت، اے عیسیٰ، تو من ء مہربانیں مات پت داتگ، تو من ء شریں لوگے داتگ، تو من ء مال ء دنیا داتگ، نوں تو من ء یک مہربانیں جوڑے بدئے، من تئی منتوار باں۔ ہمے وہد ء ورنا چہ عیسیٰ ء بت ء پشت ء در آتک و گوشتی، عیسیٰ من ء تیلانک مہ دئے، عیسیٰ من ء تیلانک مہ دئے، عیسیٰ من ء تیلانک مہ دئے، من روگ ء آں پہ اے کاڑ ء سانگ کنگ ء۔ منتواراں واجہ۔ عبدالغفور دلور خاص، کون ملنگ۔ السلام علیکم۔ واجہاں، مروچی واجہ شادوست یک شعرے واناں بنام کلگ ء کلانچ۔ کلگ ء کلانچ۔ دل ء گپتگ زہیراں بے وڑی ء۔ دل ء گپتگ زہیراں بے وڑی ء۔ برو قاصد بگوش ماہیں پری ء۔ پری لڈیت دلوں لرزیت جبین ء۔ پری ہورے گوشئے اتکا زمین ء۔ پری تئی رہسراں من پل ریچاں۔ پری تئی رہسراں من پل ریچاں۔ پری چمان دوئیناں چیر گیجاں۔ نزوراں من دگہ شارے شلے ء۔ پری برواں تئی چو مثل نوکا۔ پری شیمے چو آزمانی گروکا۔ پری جیگ تئی جلر باتاں۔ پری من تئی دل ء دلدار باتاں۔ بمار درداں مئیگا اندریا۔ پری تئی عاشق ء مہر ء گنوکاں۔ پری تئی عاشقاں مہر ء گنوکاں۔ پری من پر ترا دائم زروکاں۔ پری من پر ترا دائم زروکاں۔ پری حسن ءِ توئے بے تاج ملکہ، پری شادوست ءِ سر پہ تو صدقہ۔ بیا پہ مہروانی دیماتریا۔ منتواراں واجہ عبدالغفور دہواری خاص کون ملنگ۔ زندگ و سبز و سرسبز باتی۔ السلام علیکم۔ واجہ یک شعرے چہ منظور بسمل واناں۔ نہ منوکیں اے دل پہ شام مرتگ، خدا برگشتگیں شیطان مرتگ۔ دگہ گیشیں تماہے پش نہ کپتہ، ہمینچو لٹی وارتہ جان مرتگ۔ دل گریتگ بلے کسے نہ کشتہ، پمیشا ہون چماں مرتگ، ہون چماں ماں مرتگ۔ طبیب ءِ چہ گناہ کہ درنجگی انت، نہ وارتگی نادراہ درمان مرتگ۔ طبیب ءِ چہ گناہ کہ درنجگی انت، نہ وارتگی نادراہ درمان مرتگ۔ ترپیت انگت ءَ کتب چو روچ ءَ بسمل۔ ترپیت انگت ءَ کتب چو روچ ءَ بسمل۔ سپر ناسرجم انت ساربان مرتگ۔ سپر ناسرجم انت ساربان مرتگ۔ منتواراں عبدالغفور دہوار خاص کون ملنگ۔